تھوڑا جہا انتظامیہ دوستاں کنارے آئی جاؤ۔ رش تساں کافی سارا پایا ہوا، کوئی پتہ نہیں لگنا۔ دوستو، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ تقریباً تساں اساں سارے لوگ کرانے وی رہے ہاں تے سننے وی رہے ہاں۔ اور ماشاءاللہ اس جم غفیر کی تکی تے بڑی دلے کی خوشی وی ہونی۔ دوستو، ماشاءاللہ تساں اس سرزمین پر کھلتے ہو، ضلع کوٹلی نا ایک آخری کنارہ آ، اس تو اگے ضلع صدروتی شروع ہوئی جانا۔ اور ماشاءاللہ میں دعوے نال آخی سکنا ہاں کہ تساں پونچھ نے لوگ اتھا موجود ہو۔ اگر خطہ کشمیر نے وچ ریکارڈ تکیا جائے، ضلع کوٹلی نے لوگ بڑے پیار محبت کرن والے، ضلع صدروتی نے لوگ بڑے جرات مند، باغیور، اسے طرح ضلع پونچھ نے لوگ۔ دوستو، بڑے افسوس نی گل ہونی، جس وقت بار بار تساں کی آخیا جائے کہ رستہ دیو۔ میں امید رکھنا کہ تساں اپنی اس سابقہ روایت کی مد نظر رکھتے ہیں، مہربانی کری تھوڑا جہا وچوں رستہ چھوڑی پچھے ہٹی جاسو۔ مہربانی کری تے ایک بندہ اٹھو، باقی سارے اٹھی جاسو۔ کوٹہ والے بھاجی تساں اٹھی جاؤ، مہربانی کری تھوڑا رستہ چھوڑو۔ دوستو، رستہ وچ ہی چھوڑی، تساں پچھے ہوئی جاؤ۔ دوستو، رستہ دیسو، اے کوئی پکا راہ سو نہ منگنے را سڑکے واسطے۔ مہربانی کرسو، مہربانی کرسو۔ اے تک بزرگ بندے تساں وچ کھلتے نہیں، کوئی بہن جگہ دی چھوڑو۔ دوستو، مہربانی کرسو، رستہ دیسو، رستہ۔ دوستو، اس تو بعد بخوبی تساں پتہ ہے کہ اگلے شعر خوان ساڑے محترم جناب حاجی غلام رسول عباسی صاحب اور انہاں نال راجہ عبدالحفیظ بابر صاحب۔ اس واسطے میں آخیا کہ سب پہلے راہ چھوڑی کرو۔ تے دوستو، اگر تساں رستہ دیسو تو میں انہاں کی بلاساں۔ دوستو، ماشاءاللہ، پاپو ارشاد نی یاد اچ اج نی سالانہ محفل شعر خوانی زیر نگرانی جناب بابو راجہ ابرار صاحب، راجہ شہزاد صاحب، زیر صدارت جناب ملک اعظم صاحب، انتظامیہ کمیٹی نے چیئرمین جناب میر سفارت عرف پاری صاحب، اور سارے جنہاں دوستاں نا تعاون شامل ہے، جناب ملک عباس صاحب یو کے، راجہ ظفر صاحب، راجہ ظہیر عباس صاحب، راجہ ذاکر صاحب، لالا کریم بھٹی صاحب، ماجد بٹ صاحب، راجہ اویس صاحب، راجہ شفقت صاحب اوڈھے شریف، حافظ الطاف صاحب کے ایس اے، راجہ فیاض صاحب بری یو کے، چوہدری کبیر صاحب، چوہدری جہانگیر صاحب، سردار شبیر صاحب آف قلندری، انہاں سارے دوستاں نا تعاون شامل ہے۔ تے دوستو، اس تو بعد تساں نے علاقے نی شان، ساڑے خطہ کشمیر نی پہچان، جناب راجہ عبدالحفیظ بابر صاحب اور انہاں نال انہاں نے استاد گرامی جناب راجہ، جناب۔ جناب حاجی غلام رسول عباسی صاحب، انہاں دوستاں کا التماس کرنے آں کہ تساں پنڈال چ آئی جاؤ۔ دوستو، کوئی تاڑی نہیں مارنا، کوئی سیٹی نہیں مارنا۔ حاجی غلام رسول عباسی صاحب اور راجہ عبدالحفیظ بابر صاحب جی۔ ماشاءاللہ جی، موسٹ ویلکم، موسٹ ویلکم۔ حاجی غلام رسول عباسی صاحب اور جناب راجہ عبدالحفیظ بابر صاحب۔ ساڑے محترم جناب وحید ستی صاحب، رازق عباسی صاحب اور ڈاکٹر عمران صاحب محفل وچ موجود ہیں، انہاں کی موسٹ ویلکم آخنا ہے۔ راجہ عاصم صاحب، تساں کی موسٹ ویلکم۔ دوستو، ماشاءاللہ، چوہدری بشیر صاحب آف سہنسہ، موسٹ ویلکم۔ راجہ ساجد نواز صاحب۔ دوستو، شیرخوان حضرات، حاجی غلام رسول عباسی صاحب اور راجہ عبدالحفیظ بابر صاحب سٹیج پر پہنچ آئے۔ تساں اپنی محبت نا اظہار، میں نعرہ مارساں، اس نا جواب دینا کرسو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، پتہ لگا کہ جاگے ہو تساں۔ تو دوستو، تھوڑا جہا ٹائم واسطے میں اپنے محترم دوست جناب سائیں جہانگیر جنگی صاحب کی دعوت دیساں کہ او وی سٹیج پر آئی جان اور تساں کی چند ایک شعر بطور حاضری سنان۔ جناب سائیں جہانگیر جنگی صاحب جی۔ دوستو، سارے دوستوں کی میری طرفوں السلام علیکم۔ دوستو، اے ساریاں ہستیاں، ساریاں مہمان آں، میں اتھے میزبان آں۔ تے مطلب اے ہے بھئی میں ٹائم نہ گھننا چاہنا سا۔ بہرحال برکی صاحب نے حکم نے مطابق اور بڑے بھائی باؤ ابرار صاحب سرکار اور راجہ شہزاد صاحب آف یو کے اور لالا فیاض صاحب یو کے اور بڑا بھتریا محب عرف بوبی آف یو کے۔ پھر دو ترے شعر پیش کرساں۔ لکھیا کہ پھل دے نال جو نہ ہووے، او خار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ انتقام اتے جیڑا تل گیا، او پیار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ او جیڑی کھلے ہوئے پھل سکا چھوڑے، او بہار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ جیڑا یار نے دسنا عیب جنگی، او یار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ او جیڑی مارے جلاد تے نہ کٹے، او تلوار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ جس عاشق نو گلیاں وچ رولیا نہیں، او دلدار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ لکھیا کہ جان دے کے وی جس اف کیتی، وفادار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ جیڑا یار نے دسنا عیب جنگی، او یار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ جس تے وجے مضراب تے نہ بولے، او ستار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ جس نو ویکھ کے نہ ایمان ڈولے، اس نے یار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ لکھیا جیڑی لکڑی نو نہ کرے کولے، او نار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ جیڑا یار نے دسنا عیب جنگی، او یار نہ ہوسی، کوئی ہور ہوسی۔ تے ایک شعر کہ گلہ کسے کی کریے کس واسطے، بیڑی اپنی آپ ڈبوئی گیا، اس کوئی نہیں پیار نی نظر تکیا، اساں جس نے تصور وچ کھوئی گیا۔ ہر صبح تے ہر دوپہر روئے، ہر شام، ہر رات نو روئی گیا۔ او جنگی کلیاں میں کدے کدے سوچنا آ، او اساں کہہ سیاں تے کہہ ہوئی گیا۔ آخری شعر دوستو کہ حسن دیاں پجاریاں عاشقانی، محب عرف بوبی، اس نی فرمائش اپر، اور بڑے بھائی باؤ ابرار صاحب، لالا شہزاد صاحب آف یو کے، لالا فیاض صاحب آف یو کے۔ آخیا کہ حسن دیاں پجاریاں، عاشقاں نی کرنی چاہینی تباہی، نی سوچیا کر جیڑا کرے وفا اس دے نال، چنگی بے وفائی نی سوچیا کر۔ او ماڑے پیار نال توں مشہور ہویا ایں، اے کوئی تیری رسوائی نی سوچیا کر۔ او سوہنا باہوں اے، شک نی سائیں جنگی، پھر مڑو اتنی وی نائی نی سوچیا کر۔ خدا حافظ۔ دوستو، اے سائیں جہانگیر جنگی صاحب سے جنہاں تساں نے سامنے مشاعرہ پیش کیتا۔ ساڑے اس محفل نے وچ ماشاءاللہ ہر لحاظ نال جڑا تعاون شامل ہونا۔ انتظامیہ دوستاں نی طرفوں راجہ شہزاد صاحب اور بابو ابرار صاحب، انہاں نی طرفوں انہاں واسطے شیلڈ کہ پاپو ارشاد خان مرحوم نی محفل، جیڑی یاد وچ محفل منعقد ہوئی، اس نے وچ انہیں شرکت کیتی اور کرنے وی رہنے ہر تقریباً ہر سال۔ تے انہیں کی شیلڈ نا تحفہ انتظامیہ دوستاں نی طرفوں میں جناب دعوت دینا ہے جناب صدر ذاکر صاحب کہ او سٹیج اپر اچھن اور جناب اپنے دست مبارک نال جناب راجہ جہانگیر جنگی صاحب کی شیلڈ نا تحفہ دیں۔ جناب صدر ذاکر صاحب۔ اس تو بعد دوستو، نال نال پروگرام کی ترتیب دینے اگے ٹرنے ہاں۔ ویسے شیلڈاں تقریباً آخر پر تقسیم کیتیاں جانیاں۔ لیکن کئی دفعہ ہونا کہ شیلڈاں گھننے آلے بندے نہیں اتھے رہنے، کئی دفعہ دینے آلے نہیں لبنے۔ اس واسطے دوستو، اساں نال نال سارا کچھ کرنے ہیں۔ اس تو بعد اس تو بعد دوستو، ساڑے ایک اور محترم مہمان جناب حاجی عدالت صاحب، اے نہیں کہ پاپو ارشاد نی یاد نے جڑی محفل ہونے اسی شرکت کرنے، بلکہ تقریباً بابو ہوراں نے زیر اہتمام جڑی کوئی محفل ہونی، اس عمر نے وچ بڈھی بارہ تقریباً سفر بڑا دور درنڈے نہ کری، محفل وچ شرکت کرنے، ساڈی محفل نی رونق کی بدھانے۔ انہاں واسطے شیلڈ جناب انتظامیہ دوستاں نی طرفوں، بابو راجہ ابرار صاحب اور راجہ شہزاد صاحب نی طرفوں انہاں واسطے شیلڈ۔ میں دعوت دینا جناب ڈاکٹر شبیر صاحب اور حاجی بنارس صاحب کہ او سٹیج پر اچھی تے حاجی عدالت صاحب کی شیلڈ دیں گے۔ حاجی عدالت صاحب کی۔ ماشاءاللہ جی، حاجی عدالت صاحب شیلڈ دینے پہ جناب ڈاکٹر شبیر صاحب اور حاجی بنارس صاحب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے ویسے حاجی ہور سٹیج پر آئے تو ماڑی مرضی نہیں کہ انہاں خالی بھیجاں۔ بطور حاضری ایک شعر لازمی سناسن حاجی عدالت صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی قابل صد احترام بزرگو، دوستو، عزیزو، السلام علیکم۔ میں ممنون ہاں جناب بابو ابرار صاحب نا، ملک اعظم صاحب، جہانگیر جنگی صاحب اور یو کے ظہیر عباس صاحب، فیاض شاہ صاحب، معروف صاحب اور اس علاقے نی بہت مشہور معروف ہستی سائیں ظفر گرمین صاحب، انہاں سارے سلام پیش کرنا۔ وقت نی قلت ہے، اجے ہور دوست وی رہنے، او اچھیاں گلاں سناسن۔ برکی صاحب نی فرمائش، قاضی صاحب کو گل پڑی سی، حمد نعت نے ضمن اچ، ابتدا نعت خواں، ابتدا نعت خواں، انتہا نعت خواں اے، بہ صد شکر ہر دم سالانہ تکھائیں۔ ملائک تے حوراں پہ غلمان صدقے، میں صدقے صف اولیاء نا تکھائیں۔ ابو بکر، عمر، ابو بکر، عثمان، فاروق صدقے، علی مولا مشکل کشا نا تکھائیں۔ خدا دی میں تاں حمد، عباسی صاحب، خدا دی میں تاں حمد پڑھنا پہلے محمد دا دائم خدا نا تکھائیں۔ شعر عرض جناب کہ لے دی چھوڑ ثنا خوانی، ساز معرفت حمد الہ کرنا، کر کے موتیاں نے تھال پیش ادبوں اللہ دی پیا ثنا کرنا۔ جانا ٹھیک میزان دی روشنی تے، بات اپنی گھما گھما کرنا۔ عقل تارے قلوب حیران کر کے، بندے بندے نو دان عطا کرنا۔ سرکار لکھنے، قاری، حافظ، معلم، ادیب تھک گئے۔ قاری، حافظ، معلم، ادیب تھک گئے، صوفی رنداں نال بیٹھ کے بات کرنا، جتھا نوری بھی ہو کے حیران پھردے، اتھوں شروع میں اپنے جذبات کرنا۔ میرے ایک عزیز تراڑ کھل تو تشریف فرما اے، مظہر صاحب، انہاں نی نذر۔ قاری، حافظ، معلم، ادیب تھک گئے، صوفی رنداں نال بیٹھ کے بات کرنا، جتھا نوری بھی ہو کے حیران پھردے، شروع اتھوں میں اپنے جذبات کرنا۔ میں انسان ہاں، میں انسان ہاں، فطرت نا ہاں پنچھی، اڈ کے اپنی پرواز نو مات کرنا۔ تو بقا دائم، میں فنا دائم، پیش عاجزی نے سوالات کرنا۔ مضمون بہت لمبا، میں مختصر کر رہے ہوں۔ میرے تھے دوست راجہ مہتاب مرحوم، کیونکہ اس تو بعد میرے عزیز جڑے ندیم صاحب آسن، انشاءاللہ فٹ شعر سناسن۔ راجہ مہتاب صاحب، انہاں نی یاد وچ ایک شعر۔ سمندر وچ رہ کے خاموش تشنہ۔ ایک بڑی سبق آموز گل سی، پڑھی سی قاضی ہوراں۔ پہلے او کہ میں بھی ہے کوئی استعمال کری ہے۔ نہ حسین دائم، نہ حسین دائم، نہ مقیم قائم، مشت خاک تو اے شیریں بول کے چل۔ دیکھ کتنے حسین زمین کھا گئی، ہر ایک قدم غافل اپنا تول کے چل۔ پر غرور کب تک اے سرور آخر، نہ ہی خاک نشانیاں رول کے چل۔ آئی شہر خاموشاں تو صدا شیخا، اور رستہ چل پر اکھیاں نو کھول کے چل۔ جس صبح نہ حسن پسند آوی، اس صبح نی شام بھی ویکھیا کر۔ بابو نی فرمائش ہے۔ جیڑے پھل دی تازگی سنگ ٹرے پر، تے اودا انجام بھی ویکھیا کر۔ ورتن والیا سونے دے برتناں نو، او کدے مٹی دا جام بھی ویکھیا کر۔ گزر شاہی محلاں وچ کرن والے، او قبرستان مقام بھی ویکھیا کر۔ شیریں شربتاں نے جام پین والے، داستان عوام بھی ویکھیا کر۔ او کھاویں نعمتاں سدا سردار سائیاں، پر حلال حرام بھی ویکھیا کر۔ دیوان اللہ دوستو۔ ماشاءاللہ دوستو، تاڑی نہیں مارنی۔ اے حاجی عدالت صاحب سے۔ دوستو، ساڑے محترم دوست جناب ملک شہزاد صاحب، تفتیشی تھانہ پولیس ناڑ، ٹھیکیدار ملک شہزاد صاحب، سردار شہنواز انجم صاحب، عابد ذوالفقار صاحب، وقاص ملک صاحب، شوکت ملک صاحب، اظہر ملک صاحب، نوید ملک صاحب اور جنید ملک صاحب اور ساڑے بھائی جناب راجہ وقاص وکی صاحب، چوہدری منظور صاحب، چوہدری بشیر صاحب آف سہنسہ، دیگر کافی دوست تشریف فرما اے۔ دوستو، ماشاءاللہ، شعر خوان حضرات سٹیج پر پہنچ آئے۔ ایک باری پھر تساں نعرہ نا جواب دیسو کہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے قابل صد احترام بھائیو، بزرگو، دوستو، عزیزو، ساتھیو، میری طرفوں، میرے انہاں ہم نوا ساتھیوں طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو، اج نا ایہہ پروگرام، اساں تساں بھراواں نا اتھا کٹھیا ہونا، تساں کی بخوبی پتہ ہے۔ ساڑے مرحوم دوست جناب پاپو ارشاد صاحب نی یاد وچ ایہہ پروگرام منعقد کیتا گیا۔ سارے بھرا دل نیاں گہرائیاں توں ایہہ دعا کرو کہ خدائے بزرگ برتر پاپو ارشاد صاحب نی قبر منور فرمائے۔ میرے مالک، پاپو ارشاد صاحب نی قبر تے رحمتاں نا نزول عطا فرمائے، جنت الفردوس وچ جگہ عطا فرمائے۔ دوستو، پروگرام تساں سننے رہے ہو، سننے پے ہو، مولا پاک زندگی بخشی تے اگے وی سننے رہسو۔ ایہہ سارا کریڈٹ ساڑے ہر دل عزیز دوست، ساڑے محترم، ساڑے برادر جناب بابو ابرار صاحب کی جانا کہ ہر سال ایہہ کوششاں کاوشاں کر کے تے پروگرام منعقد کرنے پاپو نی یاد وچ۔ یو کے توں جناب راجہ شہزاد صاحب، اللہ پاک انہاں نی وی عمر دراز فرمائے۔ میرے محترم اتھے ملک اعظم صاحب تشریف فرما ہے، ذاکر صاحب تشریف فرما ہے، میں ہن ہک ہک ناں اگر گھن لگاں تے فیر کیا پتہ شعراں نال ٹائم بچا یا نہ بچا۔ میں تساں ساریاں بھراواں نا تہہ دل توں مشکور ہاں۔ جناب، ساڑے محترم پردیسی دوست راجہ شہزاد صاحب یو کے، ملک عباس صاحب یو کے، راجہ ظفر یو کے، راجہ مظہر عباس یو کے، راجہ ذاکر صاحب، لالا کریم بھٹی، ماجد بٹ، راجہ اویس، راجہ شفقت، اوہدے نال تعلق حافظ الطاف صاحب، راجہ فیاض صاحب یو کے، تے میرے برادر جناب راجہ طالب ایڈووکیٹ صاحب۔ اتھے کول وقاص صاحب، راجہ وقاص صاحب وی تشریف فرما ہے۔ میں تساں ساریاں بھراواں نا تہہ دل توں شکریہ ادا کرنا۔ ساڑے ہن میں چونکہ بزرگ دوست نے کہ آکھساں ملک اعظم صاحب، بال بدن دے ہو گئے سفید سائیاں، ہوئے بخت سفید نہ کالیاں تھے۔ اللہ پاک انہاں نی عمر دراز فرمائے۔ اج نے اس پروگرام وچ تساں نے علاقے نی جانی پہچانی شخصیت جناب راجہ عبدالحفیظ، اللہ پاک انہاں نی عمر دراز فرمائے تے تساں کی ایہہ خوشی کرنے رہے۔ سارے بھرا ذرا حضور سرور کائنات نا کلمہ یاد کرو، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بابو جی اجازت دی۔ کسے لکھن والے لکھیا، اللہ اللہ رحمان رحیم دے ناں، او محفل شروع ہے، نعرہ تکبیر ہو جائے۔ تے پھر نعرہ رسالت سے۔ جناب امجد صاحب بنارس صاحب تے جناب جاوید صاحب کی اساں ویلکم آخنے آں۔ جو میرے محترم جناب جواد شاہ صاحب، میرے محترم حفیظ، راجہ حفیظ عرف بلی، ویلکم جی آیاں۔ آواز دتی۔ او اکو آغا تے اکو پہچان والا۔ میرا محترم واجی عدالت صاحب، مرد قلندر نی قلم اٹھی۔ مرد قلندر آخنے، او اکو آغا تے اکو پہچان والا، او پانڈیے پکے وی نے تے کچے وی نے۔ چار چشم زمانے خریدارا۔ اے سودے کوڑے وی نے تے سچے وی نے۔ اگے پچھے جوانی، دیکھ کے چل، دیکھ کے چل، دیکھ کے چل، تے بڈھے جوان تے بچے وی نے۔ اے دائم تینوں مسیتاں وچ دے سجدے۔ اے تینوں وچ میخانے دے نچے وی نے۔ کئی وچ میخانے دے نچے وی نے۔ محفل بیاد میرے ہر دن محسن ساڑے بھائی فانی دنیا حسب وعدہ چھوڑ گئے۔ انہاں نی یاد منانے خاطر دور دراز سے تساں بھرا تشریف رکھنے ہو۔ دوستو، جان والا ایک ایسی عظیم ہستی سی کہ جنہاں نی زندگی نا مقصد رہیا، اے مدعا رہیا کہ کسا ٹائم کسا دوست اپنے بھرائے کی دن راتی کدے ضرورت محسوس ہوئی، اپنا وقت قربان کیتا، اپنا تن من لایا، کوشش کیتی کہ بندہ خوش ہو جائے، اس نی ضرورت پوری ہو جائے۔ کوشش کرساں جس نائے نال محفل ہے، تساں سارے بھی اکٹھے ہوئے تو تساں نی خوش بھی کرنا ساڑی ڈیوٹی ہے۔ میرے محترم بابو راجہ ابرار صاحب، بانی محفل، زیر صدارت جناب ملک اعظم صاحب اور پردیسی بھائی ساڑے جناب راجہ شہزاد صاحب، بزم نے اندر میرے نہایت قابل احترام سید جواد شاہ، جناب راجہ حفیظ صاحب، میر سفر صاحب، جناب راجہ ذاکر صاحب تشریف رکھنے، ڈاکٹر شبیر صاحب، تو میرے محترم جناب چوہدری بشیر صاحب بھی تشریف رکھنے، انہاں کی ویلکم آخنا، سید حسن شاہ گیلانی صاحب۔ شعر دام اقبال مرد قلندر نا، تے یاد میرے پردادا استاد مرحوم مغفور قاضی عبدالواحد سرکار نے لکھیا، اے لکھاں تیریاں، دی لکھاں آدتاں، اے قبضے وچ تیرے سب راکھیاں نے۔ اے توں ہی توں عقل نا سدا قائم، اے ہونا ختم لال لاکھیاں نے۔ تکڑی گل ہے۔ اے نیلے چھت تلے، اے اکھیں لال کر کے، اے کئی سنگتاں ویکھیاں چاکھیاں نے۔ کوئی پڑھدے، اے مسیت دے وچ عیداں، اے کوئی ویکھدے پن وساکھیاں نے۔ اے کدے درس حدیث قرآن دا ہے، اے کدرے درس حدیث قرآن دا ہے، اے کدرے گرنتھ گیتا جنم ساکھیاں نے۔ کدرے درس حدیث قرآن دا ہے، کدرے گرنتھ گیتا جنم ساکھیاں نے۔ لیکن کیڑی گل ہے؟ او دائم حق منی جگ ساتھ منیا۔ اے اکھیں والیاں ویکھ کے آکھیاں نے۔ بھجن، اتھے رند بیٹھے، اتھے پھوڑ مصلے وچھا دیو۔ کیا اتھے نہ ابلیس دا مار سکے، لاہور دی سڑا دیو۔ اگے چل کے میرے دوست لکھنے دے آنے، او اج رنداں دی بھری ہوئی وچ محفل، او آئے مست نی مستاں نوں چا دیو۔ کوئی دیوانے کوئی توڑ زنگار آئے، کوئی نہ ساقی ول جان دا راہ دیو۔ دراصل وقت کو ملحوظ خاطر رکھنا، چند رباعیاں پیش کرساں۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انور فراق قریشی نا شعر، بزم نے اندر ساڑے ہر دل محسن راجہ جہانگیر صاحب الگ سوں تشریف رکھنے، ویلکم آخنا۔ راجہ قیصر مارشل انہاں کی ویلکم آخنا ہے۔ جناب راجہ ساجد صاحب احمد قاری، انور فراق قریشی نا شعر پیش کرساں، لکھنے۔ سرکار فرمایا کہ